سواء تلوجوا على كهرباء صغيرة ولا كبيرة. بون اوكازيون تتفرجوا لوكازيون اوتوبرو. في l'occasion Autopro الجمعة هذه اخترنا لكم une Ford Fiesta Titanium. الفورد فيستا تيتانيوم موديل 2013 والإيتا متاعها امبيكابل ماشية 52,000 كيلومتر أكاهو. لي زوبسيون اللي فيها rétroviseur électrique, jante allure, 2 vitres électriques, ordinateur de bord, verrouillage centralisé à distance. الفورد فيستا تيتانيوم تاع اليوم en très bon état ou bien optionné. سوم الفورد فيستا هذه 32,500,000 دينار. كان عجبتكم الكهرباء هذه وتحبوا تشتريوها اطلبونا على 54 220 220 وانتم مازال كان عندكم كهرباء وتحبوا تبيعوها اطلبونا على نفس الرقم. الموتور نعرفوه 1 لتر 4 تي اف اس اي بالنومنكلاتور الجديده. الموتوريزاسيون اللي تسمى 35 تي اف اس اي ما تغلطوش موش ان 3 لتر 5 يقعد عن 1 لتر 4 نفسه اللي موجود على زا 4 اللي ا 5 اللي عنده 150 زايد. القوة نتاعو ماهيش خايبة بالطبيعة ماهيش اون ار اس كيو 3 ولا اون ار اس 5 كيو 3 سبورت باك توصل ل 215 كيلومتر في الساعة اون فيتاس ماكسيموم وعقد شوية من 10 ثواني من 0 ل 100 كيلومتر في الساعة. قوة تزازي دونك بور اون كوندويت كوتيديان على لوتوروت ولا في وسط البلاد. هذا بالنسبة لقدراته بالسيلندري هذه الاستهلاك باهي أقل من 6 لترات لل 100 كيلومتر. هي الزادة هذيك الخاصية نتاع لي موتور تي اف اس اي كيما على الكيو 3 العادي ايكونوميك. Bien sûr, كهرباء مرتاحة bien insonorisée pour plus de confort عندنا مع une boîte automatique S-tronique. موجود اون سول فينيسيون منو هي الاس لاين كيما شفتوا فول اوبشن بالتوا الفيرتوال كوكبيت. الكيت اس لاين من برا من الداخل زاد انتيريور اس لاين. سومو اغلى من الكيو 3 العادي موش رخيص دونك اما كهربتنا هذه ما ينقصها شيء. زايده برشا اوبسيونات عليه يحسبوا اقل شويه من 225 مليون. جربت الكيو 3 الجديد وشراتيلي قلت لكم اللي عنده الخاصيات الكل باش يولي ويكون لا ريفيرونس لي اس يو في بريميوم اكبر من قبل. الشاب بوكو تكنولوجي امباركي. الفيرسيون سبورت باك اليوم نفس الحكايه افيك بلوس دو سبورتيفيتي اون توش بلوس اغريسيف. باش نكملوا توا حلقتنا في التيرمينال اودي في حلق الواد مع امير العمروسي ريسبونسابل كوميرسيال اودي. The
a faster car. Emir عسلامة. مرحبا صدري. صباح صباح. Alors, نجمت نجرب اليوم ce tout nouveau Q3 Sportback. واش الريالتي اللي جربنا لو Q3 نورمال نجم نقولوا موجود en deux finitions. اما في السبورتباك اخترتوا تجيبوا une seule finition علاش؟ اخترنا نجيبوا فينيسيون واحدة للكيو 3 سبور باك parce que vu l'aspect coupé sportif نتاع الموديل donc on a choisi d'opter la version S-Line اللي هي la version sport que ce soit en extérieur ou à l'intérieur et ça va encore le différencier معناها من الكيو 3 SUV normal اللي نعرفوه donc avec l'aspect notamment esthétique si j'ose dire معناها que ce soit à l'extérieur avec calandre spécifique ou à l'intérieur avec l'inscription S-Line etc. Les deux modèles sont assez similaires, يتبدل شوية الديزاين من التالي ما كنتش خايفين ينقص في البيوع نتاع الكيو 3 العادي. Alors le design, il n'est pas très similaire. C'est vrai que ça reste une Q3, mais qui dit chouf dans les détails, il s'agit d'une voiture différente. Dans le sens, de par l'aspect coupé du modèle, on a les différences même au niveau de l'habitacle, même au niveau de la calandre, même au niveau du style coupé à l'arrière, les lignes d'épaule, etc. Donc c'est vraiment différent. Mais par rapport au Q3 SUV, je peux dire que c'est une cible particulière. Le Q3 Sportback. Un client Q3 SUV, c'est une cible qui est familiale, qui cherche l'espace, etc. Mais le Q3 Sportback, c'est une cible qui est un petit peu différente dans le sens où l'exclusivité, un modèle compact, mais avec un style coupé, beaucoup plus sportif. Donc la réponse est non. D'accord, merci. Dernière question, الخمسة سنين الأخرانيين Audi numéro 1, leader du marché premium. مازلنا قاعدين une période difficile بالكوفيد-19. Quels ont été les impacts pour l'instant à les ventes ou شنو les objectifs نتاعكم d'ici la fin d'année? Alors l'impact كما عنا الكل l'impact il y a eu bien sûr un impact négatif sur les concessionnaires automobiles في تونس الكل. Mais ceci étant dit, la reprise رجعت, العباد رجعوا. Mais notre objectif reste toujours le même, c'est rester toujours à l'écoute du client, à ses besoins, à ses suggestions, en termes que ce soit d'options, de motorisation, etc. Et pour au final garder toujours la position de leader, Inch'Allah. Merci beaucoup, Inch'Allah. Merci. Au revoir. Voilà, حلقتنا نتاع اليوم وفات، إن شاء الله عجبتكم. انتم زادا كان تحبوا تحضروا معي على ان تورناج ساهل ياسر ابعثوا لي ميساج على الباج انستغرام وانا نعطيكم موعد جمعه جايه نفس الوقت نفس القناه. سلام. I wanna drive a faster car. Lay my troubles to rest. Blow the smoke through my cigarette.